لائٹ آئی ہے؟ پتہ کرینا۔ لائٹ آئی ہے؟ اچھا، لائٹ آئی ہے؟ لائٹ آئی ہے؟ مویا کہیں ڳئی لائٹ؟ اُجی نہیں مارے، تہاݙے گھر بجلی کائنی تے کوئی واسطے وافٹ والا بݨیسیں۔ مویا۔ میری جان صبر کر، لائٹ آ ویندی، اساں منے منائے کاریگر تے۔ صبر کر ذری۔ اچھا، ٹینشن نہ گھنو، لائٹ آ ویسی۔ میری جان پریشان نہ تھی، لائٹ آ ویندی ہے۔ اندروں چھاں تے ڄل ٻہہ، تیرا رنگ کالا تھی ویسی تاں دھپ ہے۔ میں یار اتنا لئی تو غلطی ہے، تباہ ڳئی ہاں میں۔ لائٹ بݨاوݨ والے پتہ نہیں کہ وافٹ والے کیویں۔ چوتیا وافٹ والے۔ تاراں سیٹ کیتے نے، انہاں کوں ہلایا، اے والی نہیں آندے پئی۔ اے خیر ہے، کیا تماشا بݨائی کھڑے وے؟ میں بھائی تہاݙی کمپلین کرینا اتھاں۔ نہیں، توں کون، کون ہے اتھاں؟ اے کیا میں واپڈا ملازم، میں انہاں کوں بجلی سپلائی کرینا، فری سپلائی کرینا۔ کیڑھی شے دا واپڈا ملازم ہے؟ تار تیݙے کنے بݨدی نہیں، ݙوجھا ݙینہہ اتھاں لائٹ کائنی۔ میرا کم ہے تاں بجلی سپلائی کر۔ تے سپلائی کرینی او۔ کہیں ویلے تاں بݨ ویسی۔ کتنا ٹائم تیکوں تھی ڳئے توں اتھاں ساکوں خراب کیتی کھڑی۔ کرینا میں واپڈا والے دفتر دے وچ کرینا کمپلین۔ ونڄ ونڄ کر ݙے۔ مسئلہ میں کال کرینا پیا بھائی، میں ہݨ میں بہت تماشا تھی ڳیا، 2 ݙینہہ توں لائٹ کائنی اتھاں۔ بس نہیں، اساݙے گھر مچھر پٹی ویندن، گرمیاں ݙٹھے۔ جالی استعمال کر۔ نہ پکھے چلدے پئن تے نہ کوئی ہور تھیندا پئے، ہݨ میں کرینا پیا کال۔ السلام علیکم۔ ہاں سئیں، اتھاں لائٹ ہے کہ نہ؟ اتھاں کوئی واپڈا والے بندے آئے ودن، نہیں چلدا۔ اے عاشق مزاج لوگ ہن، اے اتھاں آندن، تساں تاں بھیجیندے وے بھائی ونڄ تے کم کر ݙے، 2 ݙینہہ توں ساݙے کنے لائٹ کائنی۔ اے تاں سئیں اتھاں آندن آ تے اپݨے تاریں کوں چھیڑی رکھدن، جنہاں دے گھر لائٹ ہے، اوہی ختم کر چھوڑی نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے؟ الحمدللہ۔ اسی کیا فون کیتا دفتر؟ سر، میں فون کیتا تہاݙا۔ خیر ہے، کیا مسئلہ ہے؟ السلام علیکم۔ اے سارے تہاݙے کنے کم کرݨ نے، واپڈا ملازم نے۔ اے لائٹ انسان، اے شریف انسان۔ جی ہاں۔ اللہ دے بندے، اے شریف انسان ہن، تے ول اساں کیا کروں؟ مسئلہ کیا ہے، میرے ݙسو میری جان۔ اے آندن جنہاں دے گھر لائٹ کھڑی ہوئی، گھر چھڑانا۔ یار، اور ہاں یار۔ ڳالھ ایسا تہاکوں تاں بھیجے نے دفتر دے وچ، تہاکوں پتہ ہے کہ تساں اتھاں دفتر پورے دے وچ نا شریف النفس انسان ہی رہے۔ چار پنج وار توں پہلے بھی شکایت ملی ہے۔ ٹھیک ہے نا؟ میں کہ چلو اگنور کر کے میں کہ کوئی مسئلہ کائنی۔ یار دیکھا، کوئی مسئلہ کائنی، اساں کوڑ مرے نے۔ بالکل۔ او آہدن بھی اتھاں جی انہاں نے لائٹاں فری کیتی کھڑے نے اتھاں۔ نہیں، نہیں، اساں آندے سے، اساں اپݨا کم کریندے سے۔ میکوں ݙو چار مرتبہ فون کیتے نے، بغیر بھی کھمبے دے نال ساری ساری ݙیہاڑ کھڑے رہندے نے۔ کیا سزا ملی ہے تساں خود ݙسو۔ اے تہاݙے ملازم ہن، تہاݙے اتے ڈیپینڈ۔ چلو ہݨ تہاݙے سامݨے نہ میں انہاں کوں سزا ݙیندا پیاں۔ انشاءاللہ تہاکوں دوبارہ کمپلین کرنا ملسی۔ ول تاں ٹھیک ہے۔ آؤ۔ چلو، چلو، چلو۔ ذرا شروع تھی ہو، تاکہ کوئی سݨݨ والا کوئی نہ ہووے۔ آئندہ فری ݙیسو تھی۔ ہاں؟ آئندہ فری ݙیسو۔ آئندہ طور تے مجھے ݙیسو۔